Bonjour mes amis, j'espère que vous allez bien. أهلا وسهلا بكم, مرحبا بكم في la nouvelle vidéo sur ma chaîne. Donc mes amis, la vidéo ديال اليوم غادي تكون à propos ديال les déterminants. Du coup سبقنا وهضرنا عليهم وجبدناهم في هضرتنا في لي فيديو اللي كانوا قبل. هادشي باش قلت مع بالي علاش لا ما نديرش درس خصيصا لي ديتيرمينون بوحدهم نعرفوا شنو هما. دونك نبداو على بركه الله. جيبوا دفيتراتكم ومرحبا بكم في لا نوفيل فيديو. فوالا مي زامي، دونك لي ديتيرمينون عندنا 4 تيب، 4 الانواع. كاين ديتيرمينون ارتيكل، ديتيرمينون بوسيسيف، ديتيرمينون ديمونستراتيف و لو ديرنيير تيب ديتيرمينون انتروغاتيف. دوكو اول سؤال كيجينا في البال سي كوا ان ديتيرمينون. ما يمكنناش نبداو الدرس وحنا ما عارفين شنو هو ان ديتيرمينون. دونك انا غادي نقول لكم شنو هو ان ديتيرمينون. لو ديتيرمينون سي ان مو qui précède un nom et qui donne la possibilité avec le nom pour être utilisé dans une phrase. نبسطو أكثر. لو ديتيرمينون هو واحد لو مو، واحد الكلمه اللي كتسبق الاسم، كتجي قبل من الاسم. ديما كيجينا لو ديتيرمينون عاد لو نو، عاد الاسم، وهي اللي كتخلي هذاك لو نو بسبب لو ديتيرمينون هذاك لو نو كيبان في الجمله. كما كانش عندنا لو ديتيرمينون ما نقدوش نوظفوا ان نو دون اون فراز. متفاهمين؟ دونك اول حاجه غادي نبداو حنايا، غنبداو بلي ديتيرمينون ارتيكل. هو الدرس ديالنا ديال اليوم بالضبط. ولي زوطخ ديتيرمينون نديرو فيديو ديالهم بوحدهم باش ما نتخربقوش. دونك عندنا دو تيب، ارتيكل ديفيني اي ارتيكل انديفيني. نبداو بلي زارتيكل ديفيني، فيهم 3 تيب: لو، لا، لي. دونك لو pour les noms masculins singuliers، الاسماء كنستعملها مع الاسماء المذكر المفرد. لا pour les noms féminins singuliers، المؤنث المفرد. لي pour les noms masculins pluriels ou bien féminins pluriels. دونك لي كنستعملوها مع لي نون، مع الاسماء اللي كيكونوا مذكر جمع ولا مؤنث جمع. دونك هاد 3. وعندنا واحد اخر هو ليكسيبسيون، ديك الساعه ان شاء الله غادي نهضروا عليه وغنعرفوا بعد هاد 3 ونكملوا ان شاء الله على بركه الله. فوالا مي زامي، دونك دابا غيجي الوقت شنو غنديرو غنشرح لكم كل ارتيكل بوحدو افيك دي زيكزامبل، نفصلوا اكثر باش ما يبقاش عندكم شي لبس او لا شي حاجه خصكم تفهموها. Voilà mes amis. Donc le premier article défini هو le. قلنا كيمشي مع les noms les masculins singuliers، مع الأسماء اللي هما مذكر مفرد. Par exemple le garçon, le bureau, le mur, le lion, le chien. ناخذ مثال واحد فيهم. Par exemple le garçon. Le garçon c'est un nom masculin singulier، واحد الاسم مذكر مفرد. ما يمكنناش نقولوا لا غارسون، لا، سي انتردي. لو هي اللي كتجي مع لي نون اللي هما ماسكولين سينغولير. داكوغ، حيت لو ماسكولين و سينغولير، تا غارسون سي ان نون ماسكولين و سينغولير، بجوج بيهم ils s'accordent، كيمشيو مع بعضياتهم اون جونغ اي اون نومبر. غادي نفهم لكم في الاخر شنو هي هاد اون جونغ اي اون نومبر. نمشيو للارتيكل الثاني. l'article défini الثاني هو لا كتمشي مع لي نون اللي en féminin singulier، لي نون اللي هما الاسماء اللي هما مؤنث مفرد. par exemple la porte، la maman، la rivière، la montagne، la machine. هاد لي مو كاملين اللي كنشوفو mes amis ce sont des mots qui sont féminin singulier، مؤنث مفرد. هاد لي نون كاملين، هاد الاسماء كاملين. وناخذ مثال دابا، مثلا لا بورت الباب. نورمالمون الباب ما يمكنناش نقولوا لو بورت، ما يمكنناش. البورت سي ان نون فيمينين سينغولير، مؤنث مفرد. دونك اوتوماتيكمون غادي نستعملوا معاه لارتيكل ديفيني لا. اون اي داكور.
نمشيو لو troisième article اللي كيمشي مع مع الماسكولين ومع الفيمينين. La seule différence هو c'est que pluriel كيمشي juste مع الجمع ما كنديروش في المفرد ماشي بحال لو ولا. Donc les masculin et féminin pluriel que ça soit le nom يكون masculin pluriel مذكر جمع أو يكون le nom féminin pluriel مؤنث جمع. Avec des exemples باش نفهمو أكثر. Les animaux, les trousses, les chiens, les livres et les filles. ناخدو les filles par exemple. Les filles هما الفتيات البنات الفتيات. Donc fille c'est un nom féminin pluriel حيت كتشوفوا اس عنده في الاخر. Donc pluriel وهو مؤنث جمع. Donc automatiquement غيمشي معاه l'article défini les. L'exception mes amis هو هاد l'apostrophe حيت normalement في les articles définis كاينين 4 le la les ou l'apostrophe. Par contre في l'article les articles indéfinis كاينين غير 3. Donc l'apostrophe كتمشي مع les noms اللي هما masculin ou bien féminin ou singulier ولكن الحاجه اللي ضروريه انهم يكونوا كيبداو بون فويل. هذه l'exception la ou le. Donc par exemple animal كنقولوا l'animal ما كنقولوش le animal. C'est interdit de voyelle كنحيدوا la voyelle الاولى كنديروا في بلاصتها apostrophe. hôpital l'hôpital ami l'ami. دابا ان شاء الله على بركه الله غادي نمشيو لي articles indéfinis. Par exemple, on a trois types d'articles indéfinis. On a un, une, des. عقلوا معايا mes amis في les articles définis كاينين 4 le, la, les et l'apostrophe. في les articles indéfinis كاينين juste 3 articles indéfinis. Un, une, des. Un كيمشي مع le nom les masculins singuliers مذكر مفرد بحال l'article le. Une كيمشيو مع les noms اللي هما féminin singulier مؤنث مفرد بحال l'article la. Bravo. Et des كيمشيو مع les noms اللي هما masculin et féminin pluriel مذكر ومؤنث ويكونوا جمع بحال l'article les. Donc دابا l'article 1 قلنا كيمشي مع المذكر مفرد. Bravo mes amis, نتوما متبعين معايا. Donc les exemples: un tableau, un stylo, un ordinateur, un placard, un oiseau. mes amis غادي السؤال المطروح اللي غتقولوا لي وها هما حتى هادو ماسكولين سينغوليي وبادين بفوايل بحال اورديناتور بحال وازو وما درنا لهمش الابوستروف. ولا تقدروا تقولوا لي ما درنا لهمش يو ابوستروف. mes amis لا علاش؟ بحيث ان وازو ماشي مشكل حنا عندنا ان وعندنا او واخا يتلاقاو بجوج ما عندناش دو فوايل. دونك سي جوست. l'article الثاني une هذا c'est un article indéfini. le deuxième article indéfini كيمشي مع les noms اللي هما féminin singulier مؤنث مفرد. par exemple une table, une chanson, une aventure, une leçon, une tortue, une photo. هاد لي نون كاملين اللي قلت دابا في l'exemple c'est que هاد لي نون كاملين ce sont des noms اللي هما féminin singulier مؤنث مفرد. داكشي باش استعملنا معاهم l'article indéfini une. c'est juste. Voilà mes amis. Donc le troisième article indéfini et le dernier هو des. des كيمشي مع les noms اللي هما féminin pluriel مؤنث جمع أولا les noms اللي هما masculin pluriel مذكر جمع. ناخدو des exemples. عندنا des maisons, des chanteurs, des personnes, des dessins, des arbres. ناخدو واحد من هادو غنفصلوه اكثر. des personnes الا قلت لكم des personnes شنو؟ des personnes نشوفوا المفرد ديالها شنو هو singulier. هي une personne شخص une personne.
Une personne هو واحد le mot féminin singulier مؤنث مفرد. Donc الجمع ديالها des personnes féminin pluriel. Donc la seule différence اللي خصنا نعرفو وردو ليها البال c'est que les articles définis كنستعملوهم فاش كنكونوا او ديجا سبق لينا وهضرنا على هذيك الحاجه سبقنا وهضرنا عليها في لا فراز اللي قبل وغنعاودوا هذاك لو نون نعاودو نستعملوه dans une autre phrase. par contre les articles indéfinis كيكونوا ما معروفينش واول مره غادي نهضروا عليهم في لا فراز. d'accord. دابا la structure كيف ما قلت لكم كيفاش كيجي هاد le nom ولا l'article dans une phrase نشرحو. donc le plus un mot masculin singulier ou c'est la même chose pour l'article indéfini un. là كيجي حداها un mot féminin singulier ou c'est la même chose pour l'article indéfini une. et l'apostrophe كيجي حداها un nom اللي هو qui commence par une voyelle qui يبدا بواحد la voyelle وما عندوش المقابل في les articles indéfinis. les plus mot non en masculin féminin pluriel et c'est l'article indéfini هو des. donc la règle générale c'est que ils sont placés avant le nom. le déterminant ou l'article le déterminant article qui يجي قبل من le nom ديما كيجي le déterminant article عاد le nom حداه et il s'accorde en genre et en nombre avec le nom auquel il se rapporte. Voilà, donc avec le nom auquel il se rapporte. C'est-à-dire, il s'accorde en genre et en nombre. Qui توالم le déterminant article qui يكون مطابق le nom le nom ديالو en genre et en nombre. en genre يعني إلا كان هذا féminin تا الآخر féminin. إلا كان هذا masculin تا الآخر masculin. ياك هذا مؤنث مذكر اي ان نومبر هو في العدد. الا كان هذا بلوريال حتى هذا بلوريال الا كان هذا سانغوليي حتى هذا سانغوليي. فوالا alors mes amis هنايا كنكون وصلنا لا فان د لا فيديو. ميرسي بور فوتر اتونسيون و جيسبر تكونوا فهمتوا معايا مزيان وما فيها باس نعاودوا لا فيديو نعاودوا باش نثبتوا المعلومه اكثر. وما تنساوش لو بروفيرب سي ان فورجون كون ديفيان فورجورون حيت بصح راه والله وما كانتش العزيمه من عندك جامي غتوصلك. داكوغ دونك ما تنساوش لي زامي تبارطاجيو مع اصحابكم ديروا لي لايك تابوناو لي مازال ما تابوناش معايا في لاشين جو فوز ام et bien sûr ما تشوفوا le compte Instagram ديالي انا نخلي لكم في الديسكريبسيون et je vous remercie tous. Au revoir.